السلام علیکم ناظرین، تلنگانہ نیوز ٹوڈے میں آپ کا خیر مقدم ہے۔ میں محمد اظہار، پیش خدمت ہیڈ لائنز۔ BRS کے کارگزار صدر KTR نے کہا ہے کہ BRS اسمبلی انتخابات میں اپنی کامیابیوں کو مؤثر طور پر عوام کے سامنے پیش نہیں کر سکی، جس کے نتیجے میں اس کو شکست ہوئی۔ ریاست میں MLA کوٹے کے تحت MLCs کی 2 نشستوں کے لیے انتخابات کا نوٹیفیکیشن جاری کر دیا گیا ہے۔ چیف الیکشن کمشنر راجیو کمار نے کہا ہے کہ لوک سبھا کے آنے والے انتخابات کے لیے ٹھوس تیاریاں کی گئی ہیں۔ پارلیمنٹ کا بجٹ سیشن اس مہینے کی 31 تاریخ کو شروع ہوگا۔ ذرائع نے بتایا کہ یہ سیشن 9 فروری تک جاری رہے گا۔ اب خبریں تفصیل کے ساتھ۔ BRS کے کارگزار صدر KT راما راؤ نے اس خیال کا اظہار کیا ہے کہ BRS حالیہ اسمبلی انتخابات کی مہم کے دوران اپنی کامیابیوں کو مؤثر طور پر عوام کے سامنے پیش نہیں کر سکی، جس کے نتیجے میں اس کو شکست ہوئی۔ انہوں نے کہا کہ کانگریس پارٹی اپنے جھوٹے پروپیگنڈے میں کامیاب رہی، جس کی وجہ سے اسے کامیابی ملی۔ انہوں نے آج تلنگانہ بھون میں محبوب آباد لوک سبھا حلقے میں انتخابی تیاریوں کا ایک اجلاس میں جائزہ لیا۔ اس موقع پر KTR نے کہا کہ BRS حکومت نے ترقیاتی اور فلاحی پروگراموں پر توجہ دی، لیکن اپنی کامیابیوں کی تشہیر نہیں کی۔ چیف الیکشن کمشنر راجیو کمار نے کہا ہے کہ لوک سبھا کے آنے والے انتخابات کے لیے ٹھوس تیاریاں کی گئی ہیں۔ عام انتخابات سے قبل دلی میں ریاستوں اور مرکزی زیر انتظام علاقوں کے چیف الیکٹورل آفیسرز کی 2 روزہ کانفرنس سے خطاب کرتے ہوئے انہوں نے کہا کہ آنے والے انتخابات میں ووٹرز کے لیے بہترین ممکنہ تجربے کو یقینی بنانے پر زور دیا جائے گا۔ انہوں نے CEO پر زور دیا کہ وہ آزادانہ منصفانہ انتخابات کو یقینی بنانے کے لیے کام کرے۔ چیف الیکشن کمشنر نے کہا کہ اس کانفرنس کا مقصد تمام CEOs کو ایک دوسرے کے تجربات اور چیلنجوں سے سبق سیکھنے کا موقع فراہم کرنا ہے۔ گریٹر حیدرآباد میونسپل کارپوریشن کو سال 2023 کے لیے سوچھ سرکشن ایوارڈ سے نوازا گیا۔ کارپوریشن کو قومی سطح پر کلین سٹی کے زمرے میں 5 اسٹار ریٹنگ حاصل ہوئی۔ دلی کے بھارت منڈپم میں منعقدہ ایک پروگرام میں مرکزی وزیر امکنہ و شہری ترقیات ہردیپ سنگھ پورنگ نے یہ ایوارڈ پیش کیا۔ GHMC کے کمشنر رونالڈ روس، ایڈیشنل کمشنر اپیندر ریڈی، پروجیکٹ مینیجر سما بھارت اور سینیٹری فیلڈ اسسٹنٹ کاپرا سرکل منجولا نے ایوارڈ حاصل کیے۔ گوگل کے نائب صدر چندر شیکھر تھوٹا نے آج چیف منسٹر ریونت ریڈی سے ان کی قیامگاہ پر ملاقات کی۔ چندر شیکھر نے ریاست میں گوگل کی سرمایہ کاری کے بارے میں چیف منسٹر سے تبادلہ خیال کیا اور حکومت کے ساتھ کام کرنے کی خواہش کا اظہار کیا۔ چندر شیکھر نے ریونت ریڈی کو بتایا کہ آرٹیفیشل انٹیلیجنس ہر شعبے میں تبدیلیاں لا رہا ہے۔ انہوں نے کہا کہ گوگل کو زراعت، تعلیم اور صحت جیسے شعبوں میں تلنگانہ کے لیے ڈیجیٹائزیشن کا ایجنڈا تیار کرنے کے کام میں شریک ہونے پر مسرت محسوس ہو رہی ہے۔ انہوں نے کہا کہ تلنگانہ کے شہریوں کو معیاری خدمات کی فراہمی کے لیے گوگل کی ٹیکنالوجیوں کا استعمال کیا جا سکتا ہے۔ چیف منسٹر نے گوگل میپ اور گوگل ارتھ پلیٹ فارم کے ذریعے سڑک حادثات کی روک تھام کے امکانات پر گوگل کے نائب صدر سے بات چیت کی۔ پارلیمنٹ کا بجٹ سیشن اس مہینے کی 31 تاریخ کو شروع ہوگا۔ ذرائع نے بتایا کہ سیشن 9 فروری تک جاری رہے گا۔ وزیر فائنانس نرملا سیتا رامن 1 فروری کو عبوری بجٹ پیش کریں گی۔ پارلیمنٹ کے دونوں ایوانوں کے مشترکہ اجلاس سے صدر جمہوریہ درپدی مرمو کے خطاب کے ساتھ سیشن کا آغاز ہوگا۔ کمرمبھیم آصف آباد ضلع کے کاغذ نگر علاقے کے دھارے گاؤں جنگلات میں 3 لاپتہ شیروں کی تلاش آج دوسرے دن بھی جاری ہے۔ ایک مویشی کی زہر آلود لاش کھانے کے بعد مشتبہ طور پر ایک شیر کی موت ہو گئی، جس کے بعد باقی لاپتہ شیروں کی تلاش شروع کی گئی۔ ڈسٹرکٹ فارسٹ آفیسر نیرج کمار ٹیورال کی قیادت میں 120 عہدیداروں اور اینیمل ٹریکرز پر مشتمل 8 ٹیمیں تلاشی کی کارروائی میں حصہ لے رہی ہیں۔ پڑوسی ضلع منچریال سے عہدیداروں کی خدمات حاصل کی گئیں۔ آج صبح سے یہ ٹیمیں جنگلات کی تلاشی لے رہی ہے۔ اسی دوران محکمہ جنگلات کے عہدیداروں نے وانکیڈی منڈل کے دھارے گاؤں اور سرکے پلی گاؤں کے 4 مشتبہ افراد کو حراست میں لے لیا۔ انہیں اس مقام پر لے جایا گیا جہاں ایک شیر مردہ پایا گیا تھا اور اس سے پوچھ تاچھ کی گئی۔ ان افراد نے مبینہ طور پر ایک مویشی کی لاش پر زہر کا چھڑکاؤ کیا، جس کے نتیجے میں شیر کی موت واقع ہوئی۔ 6 جنوری کو ایک 1.5 سالہ شیرنی مردہ پائی گئی، جس کے 2 دن بعد ایک 6 سالہ شیر بھی مردہ پایا گیا۔
ریاست میں MLA کوٹے کے تحت MLCs کی 2 نشستوں کے لیے انتخابات کا نوٹیفیکیشن جاری کر دیا گیا ہے۔ قانون ساز اسمبلی کے دفتر سے MLC کی 2 خالی نشستوں کو پر کرنے کے لیے ضمنی انتخاب کا نوٹیفیکیشن جاری کیا گیا۔ اسمبلی کے دفتر میں دونوں نشستوں کے لیے علیحدہ طور پر منعقد کیے جانے والے انتخابات کے لیے علیحدہ نوٹیفیکیشن جاری کیے ہیں۔ نامزدگیاں داخل کرنے کا عمل آج شروع ہوا اور یہ سلسلہ اس مہینے کی 18 تاریخ تک جاری رہے گا۔ اگر ضروری ہوا تو اس مہینے کی 29 تاریخ کو رائے دہی ہوگی۔ نتائج کا اعلان اسی دن کر دیا جائے گا۔ BJP کے رکن پارلیمنٹ بنڈی سنجے نے کانگریس پارٹی سے مطالبہ کیا ہے کہ وہ کالیشورم پروجیکٹ کی CBI تحقیقات کرائے۔ کریم نگر میں آج میڈیا کے نمائندوں سے بات چیت کرتے ہوئے انہوں نے یاد دہانی کرائی کہ کانگریس پارٹی جب اپوزیشن میں تھی تو اس نے CBI تحقیقات کا مطالبہ کیا تھا، لیکن اب وہ اقتدار پر آنے کے بعد اس معاملے پر خاموشی اختیار کیے ہوئے ہے۔ انہوں نے کہا کہ اس سے کانگریس کا دوہرا معیار ظاہر ہوتا ہے۔ انہوں نے کانگریس سے سوال کیا کہ وہ کیوں صرف میڈی گڈھا بیرج کے مسئلے پر توجہ دے رہی ہے۔ انہوں نے کہا کہ کانگریس پارٹی نے ماضی میں الزام لگایا تھا کہ کالیشورم پروجیکٹ کی تعمیر میں 1 لاکھ کروڑ سے زیادہ کا کرپشن ہوا۔ انہوں نے کہا کہ سابقہ BRS حکومت کا کرپشن اسی وقت سامنے آئے گا جب تمام پارٹیاں مل جل کر کام کریں گی۔ نیشنل بینک فار ایگریکلچر اینڈ رورل ڈیولپمنٹ کے چیف منیجر برائے تلنگانہ CS سشیلا نے کسانوں پر زور دیا ہے کہ وہ فصلوں کی پیداواریت کو بڑھانے کے لیے کاشتکاری میں نئے ٹیکنالوجیوں اور طریقوں کا استعمال کرے۔ انہوں نے کل بملا رامارم منڈل کے سولی پیٹ میں زراعت میں کاشتکاری کے بہترین طریقوں کے عنوان پر منعقدہ ایک ورکشاپ کا افتتاح کیا۔ سشیلا نے کہا کہ نبارڈ اس لیے قائم کیا گیا تاکہ وہ مختلف اقدامات کے ذریعے زرعی شعبے کی مدد کرے اور دیہی ترقیات کو فروغ دے۔ نبارڈ نے فارم پروڈیوسر آرگنائزیشن کی مدد کے لیے ایک پروگرام شروع کیا۔ زرعی پیداوار کرنے والوں کی ضروریات کی تکمیل کے لیے لچکدار رویہ اختیار کیا جا رہا ہے۔ اس سلسلے میں 2011 میں کاپس فنڈ کے ساتھ پروڈیوسرز آرگنائزیشن ڈیولپمنٹ فنڈ قائم کیا گیا۔ انہوں نے بتایا کہ منتخب دیہاتوں میں کسانوں پر مشتمل FTOs قائم کیے گئے ہیں۔ منچریال میونسپلٹی چیئرمین B راجیہ اور وائس چیئرمین G مکیش گوڑ کے خلاف آج تحریک عدم اعتماد منظور کی گئی۔ دونوں کا تعلق BRS سے ہے۔ اس اجلاس کی صدارت منچریال ریونیو ڈویژن کے آفیسر P راملو نے کی۔ منچریال میونسپل کونسل میں جملہ 36 کونسلرز ہیں۔ ان میں سے 27 نے تحریک عدم اعتماد کے حق میں ووٹ دیا۔ ان میں 26 کا تعلق کانگریس سے ہے۔ BJP کے ایک کونسلر نے بھی تحریک عدم اعتماد کے حق میں ووٹ دیا۔ ڈسٹرکٹ کوآپریٹو سینٹرل بینک کے چیئرمین کے ناگا بھوشن کے خلاف بھی تحریک عدم اعتماد پیش کی گئی۔ ناگا بھوشن وینکٹا پالم پرائمری ایگریکلچر کوآپریٹو کریڈٹ سوسائٹی کے چیئرمین بھی ہیں۔ خان نثار ہاسپٹل نلگنڈے میں مفت ہیلتھ کیمپ کا افتتاح مسٹر اباگونی رمیش گوڑ انچارج میونسپل چیئرمین اور مسٹر پاشم ریڈی نے کیا۔ آج جمعرات 11 جنوری 2024 کو خان نثار ہاسپٹل میریال گوڑا روڈ راج نگر نلگنڈے میں ایک مفت طبی اور ہیلتھ کیمپ کا انعقاد کیا گیا۔ میڈیکل کیمپ کا افتتاح مہمان خصوصی جناب اباگونی رمیش گوڑ انچارج میونسپل چیئرمین اور مہمان خصوصی جناب پاشم رام ریڈی فلور لیڈر ضلع پریشد نلگنڈے نے کیا۔ جناب محمد عامر علی میونسپل کونسلر وارڈ نمبر 45 مہمان اعزازی کے طور پر پروگرام میں شرکت کی۔ کیئر ہاسپٹل نامپلی حیدرآباد کی ٹیم ڈاکٹر زاہد ماہر امراض قلب کارڈیولوجسٹ کے پروین کمار ہیڈ مارکیٹنگ، محمد اشفاق ڈپٹی مارکیٹنگ اور دیگر نے اپنی خدمات پوری لگن سے انجام دیے اور تقریباً 100 سے زائد مریضوں کا مفت معائنہ کیا اور ECG رینڈم بلڈ شوگر دل کی بیماریوں سے متعلق بلڈ پریشر چیک کیا اور قیمتی تجاویز دیں۔ مفت طبی اور صحت کیمپ کا اہتمام تلنگانہ مائنارٹی امپلائیز سروس ایسوسی ایشن نلگنڈا ڈاکٹر AA خان اعزازی صدر، انجینئر MA عزیز صدر، محمد معیز ورکنگ صدر، محمد عبدالعلیم جنرل سیکریٹری، سفیان الدین ٹریزرر، MA پرویز ایڈیشنل جنرل سیکریٹری، محمد عتیق احمد نائب صدر، پٹھان لطیف خان آرگنائزنگ سیکریٹری کے علاوہ معاون آرگنائزر شریف نیشنل کولرز اور جلیل H کمپیوٹرز اور لئیق احمد خان نے منعقد کیا۔ جناب اباگونی رمیش گوڑ، جناب پاشم رام ریڈی اور عامر علی نے TS میسا کے عہدیداروں کو مبارکباد دی جنہوں نے میڈیکل کیمپ کا انعقاد کیا اور کیئر ہسپتال کے ڈاکٹروں اور میڈیکل ٹیم کو ان کی مفت طبی اور صحت کی خدمات کے لیے مبارکباد دی۔ ڈاکٹر AA خان اور MA عزیز نے مہمانوں اور کیئر ہسپتال کی میڈیکل ٹیم کا شکریہ ادا کیا۔ بہادرپورہ قبیلے میں پیسوں کے لین دین کو لے کر خالد قریشی نامی شخص پر جان لیوا حملہ کیا گیا۔ بتایا جاتا ہے کہ حملے کی وجہ پیسے کا لین دین بتایا جاتا ہے۔ محمد عزیز قریشی بارکس، اکرم قریشی، انو قریشی اور اکبر قریشی نے خالد قریشی کو ادھار میں مال دیا اور پیسے دینے میں دیر کر دی، جس پر عزیز قریشی اور اس کے بھائیوں نے خالد قریشی پر جان لیوا حملہ کر دیا، جس سے خالد قریشی شدید چوٹوں سے متاثر ہو گیا، جس کو دواخانے سے رجوع کیا گیا جہاں اس کی MRI کی گئی۔ کالا پتھر پولیس نے کیس درج کر کے تحقیقات کا آغاز کر دیا۔ السلام علیکم، میں خالد ہوں۔
मोहम्मद खालिद। मैं माल के पैसे मंगवाए थे, पूछे तो मैं बड़े भाई से बात कर लेता हूँ कि बोला बोलने के बाद इधर आ रहे तो इधर आओ बोल के गैर गलत अल्फाज इस्तेमाल करके मेरे ऊपर हाथ उठाए। हाँ, एकदम पूरे 8-10 जने पकड़ लिए तो एकदम मिल के मेरे को एकदम हमला कर दिया मेरे को सुबह से मारे। जब से मेरे सर में चक्कर कम नहीं हो रही, मेरे तो कनपट्टी के से MRI कराया वो कराया। और सुबह से दवाखाने में से अनवर में हमारे वाले बातचीत करने के से हमारे कमेटी के सदर साहब बोल के बात करके जान बिरादरी की बात है बोल के वहीं ख़त्म कर दी। जब मैं घर को आने के बाद में मेरे को एकदम सर बैठे नहीं आ रहा था, सर चक्कर आ रही थी मेरे, तो इसलिए मैं ऐसा दवाखाने को आया तो MRI कराया। सुबह से कंडीशन सही नहीं थी मेरी एकदम। जरा उठ के बैठा, मैं बात कर रहा हूँ पूरा ट्रीटमेंट, और सर में चक्कर कम नहीं हो रही मेरे अभी तक। खतरा है। सदर मजलिस बैरिस्टर असदुद्दीन ओवैसी की हिदायत पर मजलिस के अरकान असम्बली की पुलिस कमिश्नर हैदराबाद से नुमाइंदगी। मोहम्मद माजिद हुसैन नामपल्ली MLA, कौसर मोहिउद्दीन कारवाना MLA, मीर जुल्फ़िकार अली चारमीनार MLA ने हैदराबाद के कमिश्नर ऑफ पुलिस से मुलाकात की और शहर में चारमीनार, पत्थरगट्टी, मेहदीपट्टनम, मासाब टैंक और दीगर इलाकों में हाकर्स पर ट्रैफिक पुलिस के चालानात पर होटलों के औकात पर भी नुमाइंदगी की गई, जिस पर कमिश्नर ऑफ पुलिस हैदराबाद ने इन्हें तयक़ुन दिया कि इस पर गौर करेंगे। तुम पीछे हो गाड़ी मंगा लो, गाड़ी मंगा भाई आधा फोटो अमीर पेट ये फुटपाथ पे वोट किया हुआ मैंने इन सालों के कहते थे फुटपाथ ऑपरेशंस के लिए एक्शन कावड़ा था एक्चुअली। ये फुटपाथ दुकान के सामने मेरा घर फुटपाथ है, फुटपाथ में जाने देने या फुटपाथ पे या ज़्यादा पत्थरगट्टी चारमीनार का है वहाँ जाना थोड़ा मेरे और सदर मोहतरम जनाब नक़ीब मिल्लत बैरिस्टर असदुद्दीन साहब की हिदायत पर और कमिश्नर पुलिस से मुलाकात की गई। इसके अंदर चारमीनार MLA साहब मई और मिलकर जो ट्रैफिक की जो लोगों को चालाना किया जा रहा है हॉकर्स को, उसके ताल्लुक़ से तफसीलात बताया गया और उन्होंने नोट किया जैसा कि मेहदीपट्टनम, रेती बोली, नामपल्ली इलाका, टोली चौकी, 7 गुम्बस, गोलकुंडा और साथ ही साथ अमीरपेट और चारमीनार MLA साहब भी उनके इलाक़ाजात में जैसा कि पत्थरगट्टी, चारमीनार, लाड़ बाज़ार, उन तमाम इलाक़ाजात का नोट किया गया कमिश्नर साहब ने और उन्होंने तयक़ुन दिया कि अभी 12 बजे से फुल जॉइंट CP ट्रैफिक तमाम ट्रैफिक के अहदेदारों से मीटिंग है। इंशाअल्लाह उन्होंने तयक़ुन दिया कि आज की मीटिंग के अंदर बात कर इंशाअल्लाह तयक़ुन दिया कि जल्द से जल्द उन तमाम गरीब लोगों को, हाकर्स को, छोटे मोटे कारोबार करने वालों को राहत देने का तयक़ुन दिया गया और साथ ही साथ होटलों के ताल्लुक़ से भी बताया कि 12 से 12:30 बजे तक टाइम के ताल्लुक़ से उन्होंने वो भी बात करने का तयक़ुन दिया। इंशाअल्लाह आज की जो
मीटिंग थी कमिश्नर साहब के पास। उस मीटिंग के अंदर चार मीनार MLA साहब, मैं और हमारे नामपल्ली एमएलए साहब भी और इस मीटिंग के अंदर थे। मैं समझता हूँ इंशाल्लाह 2 बजे तक जो भी कमिश्नर साहब से नुमाइंदगी की गई उन तमाम ट्रैफिक के अहदेदारों से बात कर तयफुन दिया गया। 2-3 बजे तक इंशाल्लाह हमको भी इत्तला करने का तयफुन दिया गया। और ख़ास तौर से सदर मोहतरम ने इन तमाम इलाक़े जात के अंदर साथ के साथ हैदराबाद और सिकंदराबाद के अंदर जहाँ पर भी छोटे मोटे कारोबार करने वाले उन ताल्लुक़ से बात करने और उन्होंने नोट किया गया। शुक्रिया खुदा से भी बताया कि हमारे चार मीनार में साहब भी बात कर रहे थे संक्रांत के ताल्लुक़ से। फिर आज की मीटिंग में भी बात किया गया कि उन्होंने तयफुन दिया कि टाइम भी और दिना भी बढ़ाने का तयफुन दिया गया संक्रांत के ताल्लुक़ से। जिस तरीके से कमिश्नर साहब का पेपर में स्टेटमेंट आया था कि कोई साउंड स्पीकर्स वगैरह नहीं लगाने का जो दिए थे स्टेटमेंट, उसके ताल्लुक़ से भी बताने उन्होंने तयफुन दिया कि इंशाल्लाह आला तमाम अहदेदारों को बताएगा कि फिर आज की मीटिंग में भी वो भी डिस्कस कर इंशाल्लाह राहत देने का तयफुन दिया गया। हैदराबाद के पुराने शहर में रौडी शटर का कत्ल। हैदराबाद के पुराने शहर में एक रौडी शटर का कत्ल कर दिया गया। ये वारदात कल रात देर गए बालापुर इलाके में पेश आई। पुलिस अहदेदारों के मुताबिक 32 साला मुबारक नामी रौडी शटर का बालापुर वादी मुस्तफ़ा में रात देर गए मुहलिक हथियारों से और पत्थरों से हमला करके कत्ल कर दिया गया। इत्तला मिलते ही पुलिस के आला अहदेदार मुकाम मौके पर पहुँच गए और लाश को पोस्टमार्टम के लिए उस्मानिया जनरल हॉस्पिटल के मुर्दाखाना मुंतकिल कर दिया गया। पुलिस ने बताया कि मकतूल कई मुकदमात में मुलविस है। शुबा किया जाता है कि आपसी मुखासिमत के नतीजे में ये वारदात अंजाम दी गई। पुलिस इस पूरे मामले की छानबीन कर रही है। मियाँपुर पुलिस ने एक HB नाइट ऑफेंडर को पकड़ा और उसके कब्जे से 26 तोला सोना और 300 ग्राम चांदी और 2 मोटरसाइकिल बरामद किए। पुलिस मियाँपुर ने रात को एक HB ऑफेंडर को RTC कॉलोनी में मुलजिम को धर दबोचा जो इसमें मुलविस था। इस पर मियाँपुर पुलिस स्टेशन हदूद में 20 केसेस हैं। चंदानगर, गच्चीबौली, KPHB पुलिस स्टेशन में भी मुलजिम बाबादी अभिलाष, बाबादी शंकर राव, उम्र 29 साल, कदाकेला मंडल, श्रीकाकुलम जिला AP का रहने वाला है। इसके कब्जे से 26 तोला सोना, 300 ग्राम चांदी, 2 टू व्हीलर, जुमला मालियत 16 लाख रुपये बरामद किए। इसके पास से स्टील बोल्ट कट्टर, जराए में इस्तेमाल किया जाने वाला औजार भी बरामद किया गया। 11/1/2024 ఆ రోజు క్రెడిబుల్ ఇన్ఫర్మేషన్ మీద మన మియాపూర్ పోలీస్ బబ్బడి అభిలాష్ సన్ ఆఫ్ బబ్బడి శంకర్రావు 29 years ఇతన్ని పట్టుకోవడం జరిగింది. ద లిమిట్స్ ఆఫ్ చందానగర్, గచ్చిబౌలి. ఇతను 20 కేసెస్లో ఇన్వాల్వ్ ఉన్నాడు. మియాపూర్, చాందనగర్, గచ్చిబౌలి, KPHB ఈ లిమిట్స్లో ఈ నేరాన్ని చేశాడు. ఇతను విక్రమ్పురం, కడకెల్లా మండల్, శ్రీకాకుళం డిస్టిక్ AP ఇక్కడికి చెందినవాడు. ఇతను ఇంజనీరింగ్ పర్సూ చేసి దాన్ని డిస్కంటిన్యూ చేసుకొని తర్వాత ఈజీ మనీ కోసం ఈ ఏరియాలో తిరగడం, అలాగే ఎక్కడెక్కడ ఇల్లు లాక్ అయి ఉన్నాయి అక్కడున్న డ్వెల్లర్స్ బయటికి వెళ్తే అక్కడ సెంట్రల్ లాకింగ్ సిస్టమ్ లేనవి చూస్ చేసుకొని దాన్ని ఒక డెలివరీ బాయ్ లాగా అక్కడికి వెళ్ళి దాన్ని రేకి చేసి తర్వాత అతని దగ్గర మెకానికల్ ఇంజనీర్ చదివాడు కాబట్టి అక్కడికి ఒక పెద్ద కట్టర్, స్టీల్ కట్టర్ని తీసుకెళ్ళి నైట్ టైం ఇంటికి వెళ్ళి ఎవరు లేక ఉన్న టైంలో నియర్లీ 16 lakhs వర్త్ ప్రాపర్టీ మనం రికవరీ చేశాం. పాత 1.5 years నుంచి కూడా ఇతన్ని వెతకడం జరిగింది. ఇతను ప్రొఫెషనల్ థెఫ్ట్ చేసేవాడు కాబట్టి 1.5 year నుంచి కూడా తప్పించుకొని వేరే నేమ్తో అక్కడిక్కడ దాచుకోవడం జరిగింది. అయినా కానీ మన పోలీస్ అండర్ ది
supervision of N. Narasimha Reddy, Additional Deputy Commissioner of Police, Madhapur. साबिक चीफ मिनिस्टर जम्मू और कश्मीर महबूबा मुफ्ती सड़क हादसे में करिश्माती तौर पर महफूज रह गई। मीडिया रिपोर्ट्स के मुताबिक जनूबी कश्मीर के अनंतनाग जिले के पास आज महबूबा मुफ्ती की गाड़ी हादसे का शिकार हो गई। हादसे में गाड़ी को शदीद नुकसान पहुंचा और ड्राइवर मामूली तौर पर जख्मी बताया गया है, जबकि महबूबा मुफ्ती महफूज बताई गई है। यह हादसा इस वक्त पेश आया जब महबूबा मुफ्ती अपनी गाड़ी में श्रीनगर से अनंतनाग जा रही थी। हादसे के बाद उन्होंने अपना सफ़र मुलतवी नहीं किया और दूसरी गाड़ी में सवार होकर वहां से रवाना हुई। इजराइल के खिलाफ नस्लकशी मुकदमे की समाअत शुरू, जंग रोकने पर जोर। बैनुल-अक़वामी अदालत इंसाफ में आज जजों ने इजराइल के खिलाफ जनूबी अफ्रीका के 21 में दलाइल की समाअत शुरू की, जो 2 दिन तक जारी रहेगी। जनूबी अफ्रीका ने इजराइल पर गजा जंग में नस्लकशी का इल्ज़ाम आयद किया, जबकि इजराइल इस इल्ज़ाम को मुस्तरद करता है। जनूबी अफ्रीका ने बैनुल-अक़वामी अदालत इंसाफ से गुजारिश की है कि वो इस केस के एक हिस्से के तौर पर, जिसकी यकसुई में बरसों लग सकते हैं, इब्तदाई तौर पर गजा पट्टी में इजराइल की फौजी कार्रवाई को फौरी मुअत्तल करने का हुक्म दे। जनूबी अफ्रीका की कानूनी टीम ने इजरायली जारहियत के खिलाफ दलाइल पेश किए और कहा कि इजराइल गजा में बच्चों और शहरियों के कत्ल को जवाब फराहम करने के लिए मजहबी बयानबाजी का इस्तेमाल करता है। उन्होंने कहा कि गजा में तबाही के पैमाने और बच्चों के कत्ल से साफ जाहिर होता है कि तबाही मकसूद है। उन्होंने इस्तदलाल किया कि इजराइल जंगजुओं और आम शहरियों में फ़र्क नहीं करता और जो कुछ वो कर रहा है वो नस्लकशी के मुतरादिफ है। गजा पट्टी को एक बंद जेल में तब्दील कर दिया गया जहां नस्लकशी की गई। गजा में इजराइल के इक़दामात नस्लकशी कन्वेंशन की खिलाफ वर्जी है। अब दीजिए इजहारुल हक़ को इजाज़त, मिलते हैं अगले न्यूज़ बुलेटिन में। देखते रहें तेलंगाना न्यूज़ टुडे।